way ku daayeen ilaahayow ilaahayow rabbigayow ilaahayow inaan ku baryayno ilaahayow rabbigayow shaqo khayr qabto ilaahayow caafimaad khayr qabto waxay guriga ballaqashay ya salaam aleykum عليكم السلام يا محاشك تك ويا خير ايوه ورحمة الله الهي مهدي ويا ما شاء الله هو عدل الحمد لله وبركة يا بقر ضم في عنه ولا يبلاي يطلع هايو هاي مستقر عيسنا يا يوم ودع عيسيس هاي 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 هذا هاي هايو وحال لها وان سبع عيسنا يدين في لعبة وان لا بخير انا يا لين اينا كم حكومة ليستاو فينا يا هايو حال لها هايو وحال لها انا مالي بعد هايو وانا اللي فاتي المنقرة بيسا inamadi soo garan mayso inamadi waa kuwii beer gaway shahaadooyinkii qaatay waa anigii soo siiyey ma aha waa anigii soo siiyey imaba imaala hooyo waxay ma la ogyu meelay walaal waxay iga qabsaday dadkii waqtigana hooyo waa dadka iyo wacyiga lagu jiro wadaa hooyo udig hooyo shahaado keen hooyo taa waa basad shahaado yar soo keen shahaado keen hooyo inamadi inamadi waa anigii markii maalma joogeen layidhi waan cada baaba noqonaynaa iyo cumaana waaban tahribayna haye calooshu waa kaga soo dhacay haye hooyo waliga waa kuwaan isaa ku soo koriyay haye hebbendu bishi haye ma faan haye abaha soo bergay suudi ereeri yow gaay labada markii ka dimaa haye ilaa intii aan ku sanay haye ee waxa hooyo meeshii taala inamadu waxay waan tahribayna haye yaa dadan waxa ku maalay roobay midna waxaan ka dhigay cadeeyle yaa midna waxaan ka dhigay cabayda cadayga iibiya cadayga dadka ka soo daraasay isagaa naga gooyay dhulkeenu ku yaalo hooyo khayraadka wadda ku kamid yahay midna waxaan u soo iibiyay rufuc daqiiqa iyo caagad yaro wiliqaa oo saliida waxaan ku halkaa quraaca ku digo yaa adigu wixii ma haddana hooyo ina madina oo inama wax ku arwaa aniga isu shiiri jiray ma xarab ku korobay ahaayeen anigu wax kasta aan ku keenay waxa ragay ku koray yaa ina madina waxaan ku wadaa laha saaxiib meel bay maraysaa hooyo ila midna la meel oo galay soo dumiyay هذا اللي سويته لي بدي تشوف تشوف سمك عارف فيه ما هو هذا المكان عارف فيه عارف فيه ابو شري هو هو هي هو ابو شري هو انت عارف فيه بالكوره وحبر الشدا قصارتي كيف كيف ما قرنا ما قبل يا ولد انا ما لا برشلي كمان ما هوي ما ده شادو كان كرسينا هي دور انا لو كلو ايدا شادو كان لا سيبان دي haye iyo goor horeysi haye waxaan horeysi ha reer kaalabtiisa iyo arfiyaad keenay bal haw shaqeeyaan reer haw shaqeeyaan ma jabaad inama diba gimiga ma ka dhigtay cadeeyle midna aad leedahay quraac mid diba quraac ma hoos fadhiya yemiyaan amal hayn ma xasi amal ma waxaan islaha ima hadii aan ka dhigo day wax barashada haga in dhaqtar ka lagu tala galay inuu dhaqtar ka shaqeeyo yaa waxa hadii inuu xarugo tala galay inuu beeraha ka shaqeeyo yaa waxa hadii hela hooyo wasaaradda beeraha iyo diinta iyo taariikhda haysta haye minna waxaan u tala galay in gabigiisa beera maxay ahaydeen horumar sameeyo wax weyn wax barashada qaystay qarqan baa ka qaba haye yaa haye mar hadda ma ku sheegay hadda masalada ma masaxamay ma saxmin shaqadii ba meesha gashay weeyahay tan hoos ee barashada soo qasaaray soo qasaaray haye haye imi kale wax weyn inamada ana shaqo waxya maariga ana waxya hooyo maariga ana waxya waa maxay quraac iyo ay cadeeyaan ka dhigay ma yaray astaghfar astaghfar saadro ha yimaha tii maxaa shaqo ana waxa iyo shaqo iyo waa weey hay bari ma ka shaqo keen walaay keyi waa weey walaay ka daay kaliya ku mesa iya ma fara alhamdulillah ahli hooyo ma hada shaqo waa weey waxa hooyo tan mid waxa siinaya wax barayashada beera hada ina bal ay jibaa sheegay ya kuwaagii hada sheegay hada war ma taqaan hada ha عدنان يو يا عدي عدنان يا روحي يا عدي يا عبد يا خدار يو يا خير يا لا لا دي شيء يا بلا قصه بلا ما انا دي شيء بلا بقرا بقرا يا هي قلت انا ما انا اشرح اخي يا جيبي ودي بقى قلت انا ما انا بقرا ها ها ولا ابو حسين يا جماعه يا روحي حتى ما انا دي شيء عدنان عندك قاتل يا روحي ما يا عدنان عبد الرحمن ولا لا عدنان عندك قاتل وغير قال حق السكول كي ها وانا بسيه اه لو جنوا لعبه يا عدنان وعلا عندك قتال هنا حق السكول قالوا هي قال يا ابا يا ابا ابو حشيه يا اخي جماعه انا كان عندنا ما قادنين ما واحد عادي وقال ما هي ما هي كذا يا كان مقع سبحيه يا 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 مقع سبحيه عدنان عندك قاطب على هنا هي انك كلا وا غري يدي واخ كلا اسك دايو ما كان شهادته قدوسيني ان ان اسلام كلا انا شهادته عيال قدوسيني انت بس مقوسه
iyo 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 i
أنا هنا واسح أنا يوم قاتري سلام ويا سح بيه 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 واحد بيه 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 نمرك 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 I'm going to go to the house. What is the name of the man? I'm going to go to the house. عدل ويا إلهو مطل معدن هو يا عدل ويا إلهو مطل معدن هو يا عرورتي المعدن عمل بودرة عين كوخبطان بوقوعان اللسان ما يبغلي عين كوخبطان بوقوعان اللسان بوقوعان اللسان كوعمل كهذا رمعين شيطان بوعسكلا عدك سوى استلال I'm going to go to the house. Hey, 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 h
واحد كبر سنتين ما لقينا يا انت اسمه ابن ربي بايمي وحي يقول عدنان يا عبد بن دوريا نيقا روتا لبنا وحي يقول وسارب يا عافي ماركا شهدوا الامتحان كودي سر الامتحان كودي ما لقيت بشيء ها الامتحان كودي كوبا حسين ذي الامتحان كودي كوبا حسين سوري عالي مغوي وانا وش عالي قليل وانا قولي انا واحد اللي شغل الجنر نماء ما بفلاي انا انا قيمت عافي ما قيمت اقوص الرئيسة ايه بيرا ايه بيرا ايه بيرا ايه عافي ما تكلا بضبا وقت كلا دورا ميسا لبضا انحان كلا وقت شيء لبضبا ما هنقولي حشكا يقيريسة حبير بربع حشكا يقيريسة كاري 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 لعك دور ريسة لعك دور ريسة هذا مفهود ريسة انا كار انا كار حفلة مرقنا يا حفلة مرقنا يا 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 سيرو وينك waa timirtii tani ka dambaysa
وتبرتي بقى ها افرض ما يلا لقسوا قرا ويا الله لقسوا قرا ديسو لين تبى حتى لقسوا قرا إما كنن كري ورقة شام عدي ورقة قلنت بيه نكري وفكرت هذي نقول ريبة ها كوردي شام عكود قال ليه نكر شام عكود قال ليه وارن وهرو قلنت بيه قبته مسيدة يو مسيدة يو نكر بلا بيرتن مكسى عايزته أنا وهران وقام مره وان سكت الله عيمك إما كوتن كان سكع مامورة إما كان هو معلم كينو سكع إذا مامور يتون يا سكع نقرأ ها هو صوت سيا واحد كسته ملك استوى الدين سه يا يا صوت سيمك أنت عاي بيري كران يا أنت عاي مقرنسا أنت بيري كران إن صوتس وين ده هنيك قريش هذا وريا شوف ما عندك ما قصدي وعلو بهين الثاني يا وين بيري ما نوردين وعذيل ما هين مرت بعد ليه الخمر وما بيرا لو غور ابن ديا اه بيرت لو انت مكارمنا كامل شويه واسم الله الرجال لا ولا ده وبنت اكبر كابتن ميا بسم الله الرحمن روح الشغله وفهمنا يا ولد بريا ده توقيت كود غور ابي انا كل شويه سيدي انا الشغله دي ما هي وشغلنا والله انه بيرا ده سيدي هاي تيد انا كشوا عنا وريا وريو نسيده دوه بيرا ما ليش سو شيك اسكو هيك ويري هو ما يو مرجيت كاك شقي هم هو شقي أنا وأريم كده أدوك شغال هذا من القصة. سوي شغل سووت هذا. يعني تيدي ما هذا؟ عثمان تكون بس. هذه ولا وايبة. تيدي بشليش ديرت عن كم مدي؟ شليش. ها. شليش كحق ربي على أول سوق هذا نعم. ومن حتى على كم مدي؟ ها. أري إني أبشر شوي سوق هذا. قصي شوي. وأبراني كي قد دوت سوا بشليش كم مدي؟ إيرك كم مدي؟ شغال ولا؟ شغال سوا طب. هاي هاد كي يومه يستخر حد مرة ثانية. يوم حين الشغال سوا ما هي؟ أقول نوكل قد بيسا وارياه. أنا تقول نفسي نلودي هاي متى؟ هاي هاي معلق كوكا أنا أقدر هكويري. وليش لهين أنك نلودي هاي متى؟ هذا قال لي إنك شغالي. ده إنك شغالي وات سعر شغالي دي ماذا؟ ده شريش كور صاقة الله كامرك صاقة. أنا كور صاقة من. وأنا كي كنا في شغالة ده يقول خلاص. أنا سنش وطمر. هيا. ده شغال هذا وده وياه أنا وده. هو يا أرض ويجت هاي اسمح هاي كوادر. وين هذا هو شغالي تسوق بس أنا ده إنك. وين؟ تسوق. أرض. وين وين؟ أرض هنا وصاي. وين هوبي علي هاي. هوبي هوبي يا لا يا ها أشكح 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 أبا يا سكح هوبي بير وهو وبره كسي كلا بيره وياني هوبي بير تنا وقوم قعوي هبع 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 هوبي هوبي يا لا يا ها هوبي دوجي يقو أحي يبلك سيد أمراتون كلا جوراي أما لنتي أما لنتي برسي تونكيو هوبي سبي أني كميرني. هو بيدخل هو يدخل مرتبة. آه ما بيرها لغات. أنا قصة أنا كمان حديث.